الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ یک موضوعے کہ کفار و کافر سرا جنازہ وانگے، اے بابتا یک واقعہ ہم بیتا مئے علاقہ توکا اور مردم ہم پدا جست کنگ آیاں۔ او اشی بابتا علماء علاقہ گا ہم بیان کتا، گو ما ہوں پیسر چا اے واقعہ نبشتانکے ہوں لکھتگ و نبشتہ کت و راہ داتگ۔ بلے پدا ہم مردم لہتے گپانی وجہ چہ چو ہمے مسئلہ دوبارہ جست کنگا اش حقیقت۔ تو من صرف یک دو گپ جناں، منی مقصد ہمشیں کہ ہما شبہہ ہستیں اے بابتا مسلمان آئیا بزانت۔ نہ منی مقصد، ارادہ دگہ فساد اور نہ کہ مقصد یکے سرا طنز و مذاق کنگیں، صرف اور صرف شرعی مسئلہ بیان کنگیں اور ہما شبہہ کہ ہستیں، ہما شبہہ اور ہما شکے کہ مسلمانانی دل توکا اور ہما یعنی خرابی کہ دیما آئیگا انت و کیتیں، ہمائی ختم کنگ واسطہ صرف اے دوئیں گپاں ما وتیگاں جناں۔ اول چیز کافر سرا نماز وانگ۔ بچا آ کہ دین اسلام رکناں چہ یک رکنے انکارا بکن نہ منتا، یا کافرے۔ اور کفار دا درستاں، یعنی ایوکا مئے بلوچانی تہا اے نہ، بلکہ کفار ہرچ کافرے ہستیں، آ ہندو باں، یہودی باں، نصارا باں، مجوس باں، اے دگہ دہری باں، ہرچی کہ ہستاں۔ کفار سرا نماز وانگ اللہ رب العالمین قرآن مجید صافیں صریحیں لفظانی توکا اودا اللہ رب العالمین مکن کتا۔ اشی بابت اللہ جل جلالہ فرمائنی سورہ توبہ تہا، انچو کہ آیات ونتگا ہوں، شما اشکتگا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، ولا تصل على احد منهم مات ابدا ولا تقم على قبره۔ اللہ تعالی پدا علتا بیان کن، چی واسطہ اشان سرا نماز موان، ہر کس کہ اشان توکا مرتا ہچبر، ولا تقم قبره، و اش قبر سرا موشت، یعنی اے مغفرت مکن، دعا بخشش، دعا ملوٹ۔ پرچی کہ اش کفر کتا اللہ گوما، اللہ دین گوما کفر کتا گو نمنا، لہذا اے دین اسلام ءِ واضحیں، صریحیں، صافیں قرآن مجید آیات نص ءِ۔ اور دومی، اللہ جل جلالہ نبی صلی اللہ علیہ وسلم منافقان سرا استغفار لوٹت۔ منافق کیا کفر، کافر تاں، بل ظاہرا منافق تاں، اللہ نبی زانتاں۔ اللہ رب العالمین اے آیات نازل فرمائے، استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو شان استغفار بلوٹے یا ملوٹے، اگر 70 رندا ہوں شان واسطہ استغفار بکنے، اللہ شان معاف نہ کن۔ اللہ کافر اور مشرکا معاف نہ کن، اگر ہمیں حالت وفات بیتا۔ زندگی توبہ کن، اللہ درستیں گناہ معاف کن۔ اللہ جل جلالہ فرمائنی دے دگہ جاگہے، سورہ توبہ آیت نمبر 113، وما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين۔ اللہ نبی اور مومنان واسطہ اے جائز نہیں کہ آ استغفار بکناں مشرکان واسطہ۔ مشرک یعنی کفار درست استاں۔ ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم۔ اگرچہ آ نزدیکیں مردم بہ بی، قوم نہ، بلوچ یا بلوچ نہ، تئی نزدیکیں سیاد بہ بیت، وارث بہ بیت، یعنی تئی پت بہ بیت، تئی مات بہ بیت۔ اللہ رب العالمین واجہ نبی صلی اللہ علیہ وسلم منع کت تئی مات استغفار کنگ واسطہ۔ وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه۔ ابراہیم علیہ السلام استغفار لوٹے پت واسطہ، تو آ ہم یک وعدہ پدا، پدا رندا وقتی کہ ابراہیم دیما ظاہر بیت، تبرأ منه، آئی وتی برات ظاہر کو، کئے؟ وتی پتے گا۔ تو چم واسطہ یعنی اے صافیں صریحیں قرآن مجید آیاتاں، اے احکامیں، اے دینیں، اے اللہ اتباعیں، اے ملا گپے نہ، اے مذاقے نہ۔ امام نووی رحمۃ اللہ علیہ فرمانے، واجمعوا علی تحریم الصلاة علی الکافر۔ کافر سرا نماز وانگ بابت اجماع، علماءانی اتفاق و اجماع، ہچ اختلاف نیشت توکا۔ یعنی اجتہادی مسئلہ اوں نئی۔ چمو واسطہ منی واجہاں، منی عزیزاں، منی براتاں، منی قوم، کفار سرا نماز وانگ جنازہ جائز نہیں۔ ہچ حیلہ و بہانہ۔ اچھا، یکے گوشی کہ لہتے عالمہ اشاں چو گوشتا، ایشی مقصد ہمشیں کہ درستیں عالم چو نہ گوشاں۔ اے غلطیں سراسر۔ اے حق و باطل ہور کنگے۔ ما ادا گوشت اجماع علماءانی۔ اور اے قرآن صریح آیات۔ عالم گوشی یا نہ گوشی؟ سمجھے نا؟ اے لہتے عالم نہ، بلکہ اجماع علماء درستانی گوشتگی۔ لہذا اے چیزا چہ مردم باید رجوع بکن، توبہ بکن گپا چہ۔ دومی اشیں کہ یک واجہ آ دگہ گپوں جاں، بلے آ گپاں فائدہ نیست، پرچی آئی چہ فساد گیشتر بی۔ بلے ہمے گپ سر ما کایاں، آ گوشی کہ من زاناں، ما بزاناں چیزے کہ مثلاً حرام ہے، جائز نہ ہے، گڑا آئی ما نہ کناں۔ تو اگر نزانے واجہ، تو نزانتا، اور من نگوشاں کہ تو نزانتا، بلے تو زانتا، تو وتی ہما اجتہاد کتا، اچتو کتا۔ اے قرآن صریح آیاتاں، صافیں آیاتاں اور علماء اجماع، لہذا نے بزانے۔ وقتے کہ اجماع و صریح صافیں آیاتانی مخالفت ہنگ بوشی کہ ما، اے حرام نہ، اے جائز نہ، اے یا کہ اے جائز ہیں، اے حرام ہے، ہنگ بوشی کہ ما ایشی شر سمجھاں، تو آ بزاں قرآن و سنت خلاف روگائیں تے، توبہ و استغفار آئی سر لازم ہر مسلمان واسطہ۔ دگہ چیزے واجہ، یک واجہ گوشی کہ شما فتوی مدیت، پرچی کہ اے و ہنچیں ظاہریں گپے کہ مثلاً پیسرا درست قرنان قرن اے چیز زاناں کہ ذگریانی بابت کہ آہاں یک مسلمان، آئی گپ جاں کہ یک مسلمان اگر نزان کہ من کجام جنازہ روگی، کجام میں روگی نہیں، گڑا آئی مسلمان جندی، آئی اسلام کارانی ہے، ایمان کارانی ہے۔ ما دنگا اے جاگہ کسا نشتگن سر نہ کتا کہ آ یکے کہ نزان آئی اسلام کارانی ہے، ایمان کارانی ہے، یعنی یا کہ پاک، یعنی کافر ہے، یا کہ اے اندازہ دنگا کسا فتوی نہ داتا۔ اور پدا تو اے دگران گوشے کہ فتوی مدیے اور وت تو ہما سختریں فتوی دیگا ہے اور آ ہم پہ بے علم بنیادیا۔ چمو واسطہ جائز نہیں مردم کہ دینا وتی جذبات و خواہش مطابقہ مردم ببارتیں۔ ہچ مسلمان واسطہ۔ سیمی چیز اور آخری من واجہ، نصرت دیوک اللہ، مدد کنوک اللہ جل جلالہ۔ ان تنصروا اللہ ینصرکم۔ شما اللہ مدد کنے، یعنی اللہ دینا زیرے، اللہ اتباع کنے اور آئی مضبوطی گوں زیرت، نے اللہ رب العالمین شما مدد کن۔ چم واسطہ دین یلو کنگا چے ہچبر مدد نیت اللہ۔ آ ہما مردم گوشاں کہ آہاں اللہ سرا ایمان نے یا اعتبار نیستیں۔ اے مومن مسلمان عقیدہ اے نہ۔ اللہ مدد کنوکے، وما النصر الا من عند اللہ۔ نصر اللہ نیمگا کے اور چتو کے، ان تنصروا اللہ ینصرکم۔ شما وقتی کہ اللہ دینا زیرت، صافیں صریحیں آیاتاں قرآن پادمال نہ کنے، نے اللہ رب العالمین شما تک۔ اور میں دعا ہیں کہ اللہ تعالی مارا درست ہنچو بکناتے کہ مارا اللہ دین، یعنی اللہ دین مدد ہمشے کہ اللہ دین یلو مکان، آئی اتباع بکن، آئی رندگیری بکن، اور میں درستانی دنیا آخرت کامیابی ہمش توکائیں۔ دگہ ہنی ما بچاریں نبی صلی اللہ علیہ وسلم زندگی یا یہودیاں جنازہ گوزگا واجہ اوشتات۔ واجہ اوشتات گوشتی کہ یہودی جنازہ واجہ۔ تو واجہ گوا کہ یک جاگہ ہستیں کہ منا ما اللہ فرشتانی حیا کہتے، یعنی واجہ پاد اتک۔ اور دومی اخلاق دین اسلام اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کو کہ یک جنازہ روگائیں، یک مردم مرتگ، یک شتنی تو ہمدا آ گوزگان تو ہنگ نشتگے ہچ ترا سما نے، یعنی ای یک آ کفار ہم ای چیزا خراب محسوس کناں۔ ای اخلاق نبی صلی اللہ علیہ وسلم پیدات اور ای احتراماً کفارانی واجہ نہ اوشتات، ہنچو کہ ما یک جاگہے گپے اشکو، اگرچہ آئی لفظی غلطی بلکہ تو چمو است منی واجہ۔ بدا بچارے نبی صلی اللہ علیہ وسلم کافران گوما معاہدہ ہوں کتا اور ای حد تاں کہ واجہ شتا، بلے ہچ جاگہ نیستیں معاہدہ کتا ظلم، یعنی واسطہ ودماتا گوں یہودیاں گوما، گوں مشرکان گوما درستیں کتا، بلے ہچ جاگہ نیستیں کہ واجہ یہودیانی قبر سرا شتا یا آہاں جنازہ وانینتا یا صحابہ وانتا۔ آ وتی جاگہ نبی صلی اللہ علیہ وسلم وعدہ ہوں کتا اور واجہ اے ہوں گوشتا کہ یہوداں، اے کفاراں، اہل کتاباں، اشاں سلام پیش سلام ہوں مبے۔ اے اندازہ تا واجہ گوشتا۔ اے صریح صافیں حدیث۔ تو اش معنی اے نہیں کہ ہنی ہرچ گپ بیگاں، اے گپ منی اے مسمجھے کہ ما گوشے کہ تو مظلوم مدتا مکان۔ تو ہرچ معاہدہ کنے، اوشتے، مظلوم مدتا ہر ڈولا کت کنے، بکن، ہر چک طاقت ہے یک مسلمانیا، آ وتی اندازہ، وتی گنجائش لازم مظلوم مدتا بکن، پرچی کہ آئی سر ظلم بیتا۔ و دین اسلام مارا ہمیں چیز سوجا دا۔ ہر کسی وتی طاقت و گنجائش و شرعی طریقہ ہے۔ و ای گپ ہوں کسا دننگا نہ جتگ۔ گپ صرف اعتراض، صرف گپ ہمشیں کہ تاکہ دیم واسطہ، دیم نسل ای گپا پدا چو مسمجیت کہ ہر کس جنازہ روئے برو پرواہ نیستیں، مشرکے ہے، کافرے ہے، ہرچی جنازہ روئے۔ پدا ای ہمیں دین اسلام کہ پیسرا ظاہر بیتا ای موضوع، ای ہر کسا زانتا، ای آستہ آستہ دیم نسل چیر بیت اور ہر کس ہور تور بی گوں کافران و دوستی وغیرہ درستیں چیز بنتے۔ تو منی واجہ و عزیزاں، گپ ءِ مقصد صرف ہمشیں کہ اے شبہہ ءِ ازالہ ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم یہودن گوں معاہدہ کتا، بلے آہاں جنازہ نشتا۔ علی رضی اللہ تعالی عنہ واجہ گوا وتی ناکوئیں آئی دین اسلام سک باز مدد کتا، دین سر اعتراض نہ کتا، واجہ مدد کتا و زانتی کہ تو حق ہے۔ 3 سالہ مکمل واجہ ہمراہیا گوں شدا گوں تنا برداشت کتا شعب ابی طالبہ۔ آ کہ وفات بی، واجہ گوا برو اے وتی گمراہیں شیخ اور اشی پت، اشی برو کل کن بیا۔ نوشتے بل جنازہ بون۔ پتیں وفات بیتا، اے اندازہ شو بجنت۔ چہ موستا، مقصد فتنہ نہیں۔ اور دعا ہوں ہمشے کہ اللہ تعالی فتنہ میارات۔ اور دعا ہوں ہمشے کہ اے موضوع مارا چہ ہما اصل ہدف کہ ہستیں ظلم خلافا، آ ہدفا چہ مارا دیر مکناتے۔ چمو واسطہ اگر یکے نزانتگ، یکے کتگ، آ اگاں بگوشی کہ من غلطی کتا، مثلاً من نگوشاں لازم ہے کہ اعلان بکن، آ وتی چیز دفاع مکن، اے فتنہ چمدا ہلاس بی۔ اور کسی جوابا ہوں دیگ نہ لوٹیں، جواب ہوں کس نہ لوٹا کہ یکے پاد بیت گوشی تئی جواب اشیں یا کہ شما چن۔ آ ظلم خلاف اگاں یکے دگہ گپے نہ جا، اش معنی اے نہ کہ تو کافران دینا بزیر گو، کافران رسم رواج رو، من تشبہ بقوم فهو منهم۔ چمو واسطہ من واجہ عزیزاں، اے دعائیں کہ اللہ رب العالمین مئے قوم ءِ اے ظلم کہ آ بیگائیں، اللہ تعالی اے ظلم ءَ چہ مئے علاقہ دیر بکن۔ ہرچی کہ گار انت، بے گناہ بند انت، اللہ رب العالمین درستاں آزاد بکن۔ اور اللہ رب العالمین ظالماں شکست بداں، ظلم ءَ چہ مئے علاقہ دیر بکن۔ اور اللہ رب العالمین اتفاق و اتحاد بکن مارا مسلماناں درستاں۔ اور اللہ رب العالمین ہما واقعہ کہ بیتا، ہمیں واقعہ چہ ہر کس غلطیں فائدہ چست کنگ لوٹیت اور لوٹی کہ یک غلطیں طریقے برو، چاہے ملا بباں، چاہے جاہل بباں، چاہے ایدم بباں، چاہے آدم بباں، اللہ تعالی آہانی اے پندلاں ناکام و نامراد بکناتے۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔